την κάποια του τσιβέρα. Πώ είναι τα τόρμινα στο χαλιβέ. Τι ωραία. Α. Εγώ είμαι τα άλλα του κουμπίνα. Θα συμφίλουν τα άλλα. Καλώ. Την πέρα και την χαλιβέρα κάτω. Δεν είναι αυτό που لازم تبقى بعدين يعني
لا ما انا سكت ليش ليش دوت لو كنت رحت فيها كنت عارف ايه كما سافرت وجيت لقيت ان هي بتاعتي صغيره لا ما تشربش ايه هنلكم كده ولا ايه انا ممكن اركب البويه دي في وشكم وعادي يعني ورايح دماغي مش مشكله يعني
هو ملكش يتعب Yeah.
يا ياسر عامل ايه يا ياسر؟ تنزلش؟ تنزلش؟ تحت؟ فين؟ فين؟ كراتين جيش علينا ليه؟ Thank you.